چاي دەملىدىڭمۇ، بالام؟ ھەئە. ئازراق شىم پاتى قىلىپ چۈشەي، دادا. توختا، بالام. ساڭا دەيدىغان مۇھىم گېپىم بار. ئەجەب ياخشى دەملىنىپتۇ بۇ چاي. بالام، ساڭا دېمەكچى بولغان گېپىمنى ئەسلى ئاناڭ ساڭا دەيتتى. لېكىن ئەمدى مەن دېمىسەم بولمايدىغان بولۇپ قالدى. چۈنكى ئاناڭ يوق. ئەمدى يوق. مېنىڭ دېيىشىمگە توغرا گەپ قىلىۋاتىدۇ، بالام. كۆڭۈلنى يېرىم قىلمىسا، دادا. بۇ گەپلەرنى دېيىشكە مەن ئاجىزلىق قىلىۋاتىمەن، بالام. لېكىن دېمىسەم بولمايدۇ، راست بولمايدۇ. مۇشۇ ھەپتىنىڭ 6-كۈنى سېنىڭ تويۇڭ بولىدۇ. بۇنىڭغا باشقا پىكرىڭ يوقتۇ، بالام؟ ياق، دادا. سىلى قوشۇلغان بولسىلا باشقا پىكرىم يوق. خوش، بالام. قۇلاق سېلىپ ئاڭلا. توياڭ بولاپ، ئەتىسىدىن تارتىپ سەن شۇ ئائىلىنىڭ بىر ئەزاسى بولىسەن. يولدىشىڭنىڭ كۈچلۈك ئارقا تىرىكى بولىسەن دېگەن گەپ. ئۇلارنىڭ ئېچىغا ئاچ، توقىغا توق بولىسەن. قېيىنئاتاڭ، قېيىنئاناڭ، يولدىشىڭ نەدە چاقىرسا، شۇ يەرگە دەرھال تەييار بولۇشۇڭ لازىم. ئۇلار سۆز قىلغاندا قۇلاق سېلىپ ئاڭلاپ، ئېسىڭدىكى گەپنى مەھكەم تۇتۇۋېلىپ، بۇيرۇغان ئىشنى پاك-پاكىز تۈگىتىشىڭ لازىم. بىجاندىل ئىش قىلمىساق بولمايدۇ. ھە، ماقۇل، دادا. ئەگەر ئۇلار خاتا گەپ قىپ قالغان تەقدىردىمۇ، بالام، ھەرگىز لوقما سالما. بولمىسا ئۇلار سەندىن رەنجىپ قالىدۇ. ئەڭ ياخشىسى، بىر-ئىككى كۈن ئۆتكەندىن كېيىن، بالام، دادا، ئوچۇق چىراي بىلەن، سىلى تۈنۈگۈن دېگەن گەپنى ماندا دېسەك قاندا بولا؟ ياكى، دادا، بۇ ئىشنى ماندا قىلساقمۇ بولىدىغاندەك تۇرىدۇ، دەپ مەسلىھەت تەرىقىسىدە ئېيتقىن. شۇندا دېسەڭ، ئۇلار سەندىن رەنجىمەيدۇ، جېنىم بالام. ئۇقتۇڭما؟ ماقۇل. ئەقىللىق بالام-دە سەن. بالام، توياڭ بولاپ ئىككى-ئۈچ كۈندىن كېيىن شەخسىي ھويلا ئارام تازىلىقلىرىنى چوڭلار ئورنىدىن تۇرغۇچە پاك-پاكىز قىپ بولۇشۇڭ لازىم. چوڭلار ئورنىدىن تۇرغاندا قېشىغا چىرىپ، «ئانا تىجامان قوپاپلىمۇ، دادا تىجامان قوپاپلىمۇ؟» دەپ ئوچۇق چىرايلىق بىلەن سالامغا چىرىپ چىقىشىڭ لازىم. چىققاندىن كېيىن جىددىي تەييارلىق قىلىپ، ئەتىگەنلىك ناشتىغا تەييارلىق قىل. ھە؟ ماقۇل. يولدىشىڭ ئىشقا ماڭغاندا يوق نەرسىلىرىنى تېپىشىپ بېرىپ، كەينىدىن ئاستا چىقىپ، «بالدۇرراق كېلەيلى جۇما» دەپ قويسە، بالام. بولامدا؟ ئۇنداق دېمىسەممۇ ئۆزۈڭ ئويغاندىن كېيىن تېپىپ كېلە، دادا. ما بالىنىڭ دەۋاتقان گېپىنى قايلا. بالام، مەنمۇ ئىشقا ماڭىدىغاندا، ئاناڭمۇ ئىشىك ئالدىغىچە چىقىپ، «ھوي ئادەم، بالدۇرراق كېلەيلى جۇما» دەيتتى ئەمەسما؟ بۇنىڭ ھېچقانداق زىيىنى يوق، ئاشتا دېسەڭ پايدىسى بار، بالام. يولدىشىڭ ئىشتىن قايتىپ كەلگەندە، ئالدىغا چىقىپ، دەرھال بىر پىيالە چاي، قىزىق بولسۇن، سوغۇق بولسۇن، ئۇسسۇزلۇق تەييارلاپ تۇر، بالام. ھە، ماقۇل، دادا. ئۇلار تاماق ئەتكەندە، شۇ تاماققا زەن سېلىۋال. ئاشۇ ئائىلىدە قايسى تاماقنى جىقراق ئېتىدۇ، بۇنى ئېسىڭدە چىڭ تۇتۇۋال. كېيىن چۆمۈچ قازان ساڭا قالغاندا، سەنمۇ شۇ پەدىدە ئېتىپ بەرسەڭ، ئۇلار سەندىن بەك خوش بولۇپ كېتىدۇ. ھە، ماقۇل، دادا. تاماق مىڭ ئۆيدە، ئوخشايدۇ بىر ئۆيدە دەيدىغان گەپ بار، بالام. ئېسىڭدە چىڭ تۇت. جېنىم بالام، يېمەك-ئىچمەكنى ھەرگىز ئىسراپ قىلىشقا بولمايدۇ. بۇنى ئېسىڭدە مەھكەم تۇت. تېجەشلىك بىلەن ئائىلە باشقۇرۇشنى ئۆگىنىشىڭ كېرەك. كۈنلەرنىڭ بىرىدە نېمىنى ئىسراپ قىلساڭ، شۇنىڭغا ئېگىلىپ قالىدىغان ئىش چىقىدۇ. سەن بىر يەرگە بارماقچى بولساڭ، بىرىنچىدىن يولدىشىڭدىن، قېيىنئاناڭدىن، قېيىنئاتاڭدىن سوراپ، ئانىڭدىن كېيىن بېرىشىڭ كېرەك. ئىككىنچى گېپىم، بالام، قېيىنئاتاڭ، قېيىنئاناڭ مەيلى بىر نەرسىنى قويۇپ قويغان بولسۇن، ھەتتا پۇل پىچىكىنى قويۇپ قويغان بولسۇن، ئۇنىڭغا سەن ھەرگىز كۆز قىرىڭنى سالساڭ بولمايدۇ. كىيىم يۇغان ۋاقتىڭدا پۈتۈن كىيىملەرنىڭ يانچۇقىنى ئوبدان ئۆرۈپ، قايلاپ، ئاندىن يۇيۇشۇڭ كېرەك. مۇھىم نەرسىلەرنى يۇيۇپ تاشلىساڭ، كۆڭۈلسىزلىك پەيدا بولىدۇ. ئۇقتۇڭمۇ، بالام؟ بالام، ئۇلار قېرىپ قالغان ۋاقتىدا ئىسسىق سۇ تەييارلاپ، پۇراقلىق سوپۇننى ئېلىپ، قېيىنئاناڭنىڭ پۇت-قوللىرىنى تۇتقاچ، پاپ-پاكىز يۇيۇپ قوي. ھەپتە 10 كۈندە چېچىنى تاراپ قوي، تىرنىقىنى ئەپ قوي. شۇنداق قىلساڭ، قېيىنئاناڭ شۇنداق خوش بولاپ كېتىدۇ. ھەتتا قېيىنئاتاڭ، يولدىشىڭمۇ سەندىن خوش بولاپ كېتىدۇ، بالام. گېپىمنى ئېسىڭدە چىڭ تۇت. ھە، ماقۇل، دادا. ئاندىن يەنە بىر مۇھىم گەپ. قېيىنئاناڭ، قېيىنئاتاڭ بار يەردە يولدىشىڭ بىلەن ھەرگىز تاكاللىشىپ قالما. باشقىلار بار يەردىمۇ يولدىشىڭ بىرنى دېسە، ئىككىنى دەپ تالاشساڭ، ھەرگىز بولمايدۇ. بۇ گېپىمنى چوقۇم ئېسىڭدە تۇت، جۇمۇ بالام. گېپىم قۇلىقىڭدا تۇرسۇن. ماقۇل، دادا. ئۇلار سىلەرنى بۆلەك ئۆي تۇتۇڭلار دەپ ئايرىم ئۆيگە چىقىرىپ قويسا، ماقۇل دەپ ئۆي تۇتقاندىن كېيىن، كۈندە خۇددى بۇرۇنقىدەك ھەر كۈنى مەيلى قۇرۇقچى، مەيلى ھۆلچى، ئۇلارنى يوقلاپ تۇر، بالام. چۈنكى ئادەم قېرىغاندا غېرىبسىنىپ قالىدىغان گەپ. سەن ماڭىمۇ شۇنداق ئوبدان قايلىدىڭ، بالام. مەن سەندىن بەك خوش. سېنىڭمۇ بالىلىرىڭ قېرىغاندا ساڭا شۇنداق قايلايدۇ، بالام. ئاخىرىدا شۇنى خۇلاسىلاپ دەپ قوياي. قېيىنئاتاڭ، قېيىنئاناڭ، يولدىشىڭغا قىلغان ياخشى ئىشلىرىڭ ھامان بىر كۈنى بالىلىرىڭدىن ئۆزۈڭگە يانىدۇ. چۈشەندىڭمۇ، بالام؟ ئوماق بالام.